الله الله ٽپ لانچر هيڏي ڪوڙ ناهي سائين باقي سائين ڇوري ٽين کڙڪائي ڇڏيا. ٽين کڙڪائي ڇڏيا. واهه جي خيرات ڪئي. واهه جو خيرات ڪئي. واهه جو خيرات. ڇڙو مٿو هي گوشت. گوشت جا ٻوٽا هيا. توکي جنهن ڏوٻرو مڙس آ. بس کاڌو ٽي پاٽڙا ته کائي. کائي ويا. الله خير ڪري اچ. پيو جو هوس ڏاڏي جو خيرات هيس. جو ڏاڏي جو نه گئونسو جو. اي وڏو خيرات. چار ڀنڊرا هيا چار رات ڇورا ڪچو گوشت به کڻي آيا ڳوٺ وارا. مان پيشاب ڪري وٺان. توکي چيم نه مر گهڻو نه کاء هاڻي پيشاب جو هل جنا هوڏي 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 به. جهلم گهڻو نه کاء نه کاء ڏٻرو مڙس جيڪو جهلي به سگهين. هاڻي مردو ٿو هلي پيشاب ڪندو هل. اڙي بو ڌوڙ بو لعنت هي پرايو هوتا اي هو پرايو بودو هيڏي آ بودو بودو سائين جي ٿي مرون بودو هيڏي آ اي ويدو ويل ڇا هي ويو بو بودو ڌوڙ پوي لعنت پرائي ڀوتار جو اڱڻ آ. اڱڻ آ بو هڪڙي. ها هو به ها با. اي ڌپ ٿي اچي ڌوڙ اڀو. مارڪا خدا جي پوي ته چيو مانء خدا منهن ڪارو ڪرئي نه کاء نه کاء ايڏو مست جي شيء ڏٺئي به ڇتو ٿي وئين. ڇتو کاڌم ٿورو هاڻي مان کي ڇا خبر ڌوڙ پئي ٿي هي هڪ ته پرايو ڄاڻ ڪو ماڻهو نه اچي. ڏس ڏس ڇڏائي. الله ڪري اهي ڏسنس نه لعنت ويٺو آ پرائي ان تي اي تڪنس ٿا اڌپ به اچين ٿي. اڙي ڪير هي ڪير آ؟ اي ادا بسم الله. هي ڇا ٿو ڪري؟ هي يار ڇوٽ آ پيٽ ۾ سور پيس پوء ائين مڙي ويٺو. پيٽ ۾ سور پيس پوء هتي پاڻ پٽيا هي ڇا ٿو ڪري ڌپ اچي وئي آ. بابا هي وڏيري جو مين رستو آ اوطاق جو هتي نه ڪيئن ويا آهيو ٿي ماران کائيندو يا ماريندو وڏيرو مان هاڻي ئي ٻڌايانس ٿو وڃي. هيڏي تڪ نه ٻڌاء هي پيرين پوان ٿو. اڙي پيرين ته پئي ٿو ڳالهه ٻڌ هي هت ماڻهو وڌ ۾ وڌ هي ڪري يا هي. ويهي ويهي سن. آء لڳي سر کي اڙي هلي آ هاڻي ڌپ ۾ مري وينداسين. هاڻي اهو کڻو ئي ٿو کڻو ته مان وڏيري کي ٻڌايانو ٿو. ٻڌاء نه بس کڻايانس ٿو مان هيڏي. ها صفائي ڪري پوء وڃو. ها کڻايانس ٿو. لعنت کي جهلي جهلي بيٺم جهلي جهلي بيٺم مڙي ئي نه پيو. ڪرايئي نه بيستي ڌوڙ. ڏسي نه ڪو هي وٺ کڻ. نه نڪري ويو منهنجو قصور آ ڇا؟ نه هي تنهنجو قصور ماني کائڻ مهل ڏرين پيو. چڱن ڀلن جو نڪري ويندو. ڏرين پيو کڻ هاڻي کڻ. ڪو ڏسي نه. چيو مين گهٽ کاء گهٽ کاء مڙي ئي نه. کنيو ئي. اٿ هي پاسو ته مٿي ڪر. هتو وٺ. هل هاڻي ڪاٿي اهو ڪينو اڇليو. هي جاٿي ڪاٿي ڀوتار جي هي زمين آ ڀوچڙا. اڳو اڇليو ساڳو. هل. ڀوچڙا کڻي چيس پري ڪر لچن کان هيئن. هيئن. اڙي هو تڪ هو صاحب بيٺو پوليس. پوليس بيٺو آ با. هيئن پويون لڪا پويون لڪا پويون. هت سٽو نه. هتي ڪيئن ڀو يا ڀو يا ڀو يا ڀو يا ڀو. پوء ڪيئن ڪيو؟ هيئن لعنت. هي هي. هي هٿ هيئن پاسي هي پاسي پويون لڪا. ها صاحب پڇي نه چو صاحب سودو آ سامان آ. هي حال احوال سپاهي اڄ ڪا جاچ ئي نه لڳي آ يار. بس الله ڀلائي ڪري ڏينهن ته ڀلو آ پر الائي ڇو چنڊرائي آ. هوٽل واري چانهه به نه ڏني اوڌر تي. نه ڏنائين ڀاء اڳيان ڪهڙا هن کي پئسا ڏنا آهن جو اڃا ڏيندو. اڙي اهي ڪير آهن ٻه ڄڻا ها. لڳي نه ته ٻاهريالي جا ڄٽ ٿا. اهي وڦلن ٿا وڦلن ٿا لڳي ٿو هنن کي ڪجهه آهي. ها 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 هاڻي مان کي پڪ ٿي اهو ڏٻرڙي ڏسي ٿو ٿڙتو اچئي ٿو ڪامل اڳنا ڪامل پوئنا. هاڻي هيڏي اچو هيڏي اچو. اچو ٿا ڀاء اچو ٿا صاحب سڏي ٿو ها گهٻرائي نه چست ٿيندي ته لتر کائيندا. واھ واھ هلون ٿا هلون. سائين بسم الله صاحب. ڪير هوڙي؟ چيو ڀاء هو هون اسان. نالو ڇا ٿي؟ ڏيتو. هن جو؟ هيڏي ابا. اهو ڏڪي ڇو ٿو، ڊڄي ڇو ٿو اهو؟ هي ٿورو سيء بخار ورتو اٿس، ڏيکارڻ وڃان پيو. ڪاڏو وڃو ٿا، ڪاڏي اچو ٿا؟ هيڏانهن آياسي، اها خيرات کاڌي سي هنن جي گئونسو وارن جي. ها. هاڻي چئي ٿو مان کي بخار آ، هن ڊاڪٽر ڏي نيانس ٿو. اڇا. ها. ڏي ٿو سائين، ڏي ٿو عرف بودو. ها، ڪو پسٽل وسٽل ته نه اٿو نه؟ نه ڀا، ڇو الله پناهه ڏيندو. ڌري ڌري. کنگهه اٿس اڀا. هي ڇا ٿي هن ۾ لاڪ ۾؟ سامان آ سائين. ڇا جو سامان؟ سامان آ گهر جو. ذرا ڏيکار ٿورو. سائين هيري ڏس غريب آهيون سائين پريون ڳوٺ آ ڪو اسان ٻاهرون جا ناهيون. ٻاهرون جا ته ناهيو پر لاڪ ۾ ڇا آهي؟ هي سامان ڌر ڪنو بابا ڇڏي صاحب. سپاهي ڪنو معنيٰ سمجهين ٿو نه؟ سائين سڀ ڪجهه سمجهان ٿو. بابا هي ڇڏي اڳي بيمار آ هيڏي ڏس ڇڏي آهي ڇا ٿورو ڏيکاري سائين. ٿورو چيڪ ته ڪرائي نه ڪهڙو سامان آ بابا اڄڪلهه ته ڇڏ سائين هاڻي. ڇا ٿا کڻي وڃو. چپ ري هيڏي هل. ڇا آهي؟ ڇو جو چيڪ ڪرڻ سپاهي گهڻو آ؟ ڇڏيو سائين بيمار آ. صاحب گهٽ ۾ گهٽ 3 پاء آ. هي لوسي ڪوڙ ٿو ڳالهائي چئي ٿو ٿورو آ. تون ڙي هيڏي بودو تون به معنيٰ ڪوڙ ٿو هڻين. هي پوليس وارو آ جا هو ان وٽ ٿو آن تو ڪانٽو بس هٿ تي ڏسي وزن ٻڌائي. سچ سچ ٻڌاء تون هن کان مان کي هوشيار ٿو لڳي. ابا بس انهي کي ڇڏ کي ڇڏ صاحب. اها شيء اڄ کولڻي آ اسان کي چيڪ ڪرڻي آ قانون مطابق. ها. سائين گهڻو گند ٿيندو بس مڙي وڃ. بابا ٿورو آ جا گهڻو آهي ته زهر ٿيندو نه. زهر ٿيندو. اسان کي رشوت بشوت نه کپي. سامان چيڪ ڪرايو ان ۾ ڪو غلط شيون ته نه آهن. سائين ڇڏ بيمار. پاڻ هاڻي آهي ڇا ان ۾؟ پنهنجو گهر جي شيء آ. آهي ڇا؟ گهر جي ٿورو آ. وري چئي ٿو ٿورو آ گهٽ ۾ گهٽ 3 پاء ٿيندو. هي لوسي ٿورو آهي. پري ٿورو پري ڪر. پري ته معنيٰ ڪا آهي نه شيء هتي کول. کول کول. کول هتي کول. کوليو. ٻڌ. ڊگهي ڪلاڪ. ابا ٿورو آهي. اڙي ٿورو آهي يا گهڻو آهي کول نه. بابا جيڪي چئين ڏيانء ٿو صاحب. وري رشوت. توکي اها خبر آهي تون رشوت ڏي ٿو صاحب هن ۾ ڪجهه آهي هن جو ڇٽا ڪوئي الائي ڪيتري ويندو آهي هتي 3 پاء آ. اڇا اها شيء آ ڇا؟ ها. کول کول. ابو آ هيڏي ڏس پيري پوان ٿو ڇڏ. معنيٰ ڪا شيء آهي. ها. ڪجهه دال ۾ ڪارو آهي جو پيري پون ٿا. اڙي هاڻي ڪجهه نه ٿيندو صاحب. مان هيئن مان. صاحب هي وڏي ڪم جي شيء ٿي اڌ هوڏي خزاني ڏي ڪر تون هيئن ڪر به ٻه کوليو کوليو ڀائي هتي کوليو. کول کول. وو لعنت ڇڏي سي صاحب پٽڪو ميڙ ٿي نڪ بند نه ڪري سگهندين. اڙي کول نه تون. اسان الائي ڪهڙي ڪهڙي شيون پڪڙي. کول نه هتي. ها ها کول. کول. هيٺ ويهو ڀاء هيڏي هيٺ ويهو. کول قيمتي شيء کڻي ٿا وتو وري چئي ٿورو آ ٿورو آ. کول کول کول. گهٽ ۾ گهٽ 3 پاء 3.5 پاء ٿيندو. کول. ناسا ناسا هيٺ ڪر. بد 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 بد. اڙي هي ڇا آهي؟ چيو مان مڙ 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 ڪنو ٿيندو ته مڙي ئي نه چيو وتو ئي منهنجو. هي آهي ڇا ڇا کنيو اٿو؟ آهي ڇا؟ ابا هاڻي هن کي ڪاٿي سٽان؟ ڌوڙ پئي ٿي کنيو ڇو اٿو؟ وڏي جو اتان گهيو وڏي جو دروازو. پوء پهريون نه پيو ٻڌائين ته ڪن آ؟ بابا. ٿورو آ اسان جي ليکي چئي ٿو ٿورو آ. هٿ ته پري ٿورو پري پري ڪر. ابا هيڏو ڦريان ناسا نه پٽ هيڏو. خدا جي ڪا مار پئي هلو هاڻي هلو هلو. چيو مان ابا ڇڏ اسان کي ڇڏ اسان کي. هاڻي هل. هي ڀاڳا خدا. هارايو هوئي ذري گهٽ. واهه هڪ لڳي نه اهو کنيو ڇو ٿو؟ صاحب مان هٿ ڌوئي. ڌڙ ڌڙ پئي ٿي منهن ۾. هل وڃ هٿ ڌوئي آ وڃ. ها وري مان وزن ڪيان. هاڻي هل ڪن آ ڇا ٿي لاڪ ۾. تو جو آ. پهرين پهرين بجو ڏئي ملون پوکي. هل لاڪ يار. ڇو جو آ؟ ڏيکار. هاڻي اهو صحيح آهي هتي ها. ها. ڇو جو آ؟ ڏسڙي سپاهي ٿورو آ گهڻو آ چيڪ ڪر. ڪر. ڇڏي او با بخار اٿس. صاحب. چو صاحب ٿورو نه آهي 3 پاء ٿيندو. هاڻي ڪر. ڇا آهي هن ۾؟ صحيح آ صحيح. مان ڇا ڪيان تون وري.